الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد الأمين، نبي الأنبياء وخاتم المرسلين، وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا. قال النووي رحمه الله تعالى: باب المسح على الجبيرة والخفين. خفت غسل الجرح كالتيمم فامسحه أو ما يتقى للألم، مثل الجبيرة أو القرطاس أو العصابات وشد الراس وإن بغسل أو بلا طهر كأن انتشرت إن صح معظم البدن، أو قل ما صح وغسل السالم لم يؤذي للجرح ولم يؤلم. فإن يكون جرح بأعضاء البدن يتركه وللوضوء ينتقل، أو كان ذا الجرح بأعضاء الوضوء فجمع ماء مع صعيد قد أرادوا ورخصوا. نعم، هذا باب المسح على الجبيرة. هناك واسطة بين التيمم والوضوء أو الغسل، فمن خاف بالماء مباشرة في عضو مريض، فيه جراحات أو فيه يعني دمل أو فيه يعني عملية، ولا يمكن أن يغسله ولا يمكن أن يصب عليه الماء، فيمسح عليه كالمسح ويجعل الماء على اليد ويمسح بدل ما ينتقل إلى التيمم، قبل ما ينتقل إلى التيمم. هذا هو الباب المعقود له، باب المسح. هذا يقال المسح على الجبيرة أو على العضو الخيفة بغسله الضرر، هذه واسطة بين التيمم والغسل. بالوصول إلى التيمم صعب جدا. In the name of Allah, the most gracious, the most merciful, the all merciful, the especially merciful. All praise is due to Allah, the Lord of the worlds. May His peace, blessings, mercy, honor, elevation, and protection be upon our Master Muhammad sallallahu alayhi wa sallam and his noble family, companions, and followers until the Day of Judgment. Glory be to you, O Allah, and far from imperfection are you. We have no knowledge except that which you have taught us. Indeed, you are the all-knowing and the all-wise. We are now in the chapter of a special wiping that is now in between wudu and tayammum. In regard to ghusl wa tayammum. Or ghusl and tayammum. This is in the case generally of injuries where a person is, or an illness, that a person is able to use water on most of their body, but a portion of their body is unable to touch water. So before they move to tayammum, now the areas that they were supposed to wash, now wiping with the hand that has touched water. Just as you wipe your hair and you wipe your ears. So you wipe instead of washing, just like you wipe your hair in wudu, you don't take water and you put it over your hair. You wet your hands and then just with the moist hands, then you wipe over. Similarly, you would wipe over those limbs. ذراعك أو قدمك أو وجهك. It would be your feet or your arms or your face. خفت غسل الجرح، خفت غسل الجرح، خوف بمرض أو زيادته أو تأخر بين، كمثل ما تقدم لنا في التيمم. And this is in the case of fearing an illness, or because you have an illness that will be prolonged in its recovery or will increase. So you don't immediately jump to tayammum. You see, okay, well, I can't wash that area, but can I wipe over it? So first, the 3 degrees would be washing. If that will do either of those three things, cause an illness, prolong an illness, or increase an illness, then you move to wiping. If wiping will do any of those three, then you move to tayammum. فامسحه، امسح عليه مباشرة العضو إن أمكن ذلك، أو ما يتقى الألم، مثل الجبيرة، مثل هذه العصابة التي تفعل، أو الدواء كذر يشعل فوق امسح فوق. And this applies to both the area of the wound itself as well as a covering of the wound, a minimal covering of the wound.
like or whether it's a dressing of the wound with herbs, with whatever remedy, an ointment, and so on, or it is a cloth that is covering the wound. أو القرطاس أحيانا يجعلونه قطع للحجامة ويضعون عليه قرطاس ولا يمكن أن يزال خوفا منه فتمسح فوقه أو العصابة أو العمامة أو القلنسوة على الرأس إذا لم يمكنك المسح عليه مباشرة تمسح فوقه. Or if it's something there for a medical reason, as far as like if a person in hijama, there's something that they place on top of the area. That if they remove it, then water will harm them. Then that area should be wiped over. أو القرطاسي أو العصابات عصابة يضع على الرأس لألمه يجعل أحيانا عصابة تشد الرأس لشدة الألم ولا يمكن أن يزيلها بل يمسح عليه أو القلنسوة أو عمامة خفيفة يعني غطاء خفيف. Or sometimes a cap is placed on the head or a قلنسوة كيف يعني قلنسوة لا يمكن أن يزيلها قلنسوة نعم يجعل على رأس ولكن لا يمكن أن يمس الماء مباشرة فيمسح على الرأس في الغسل أو في الوضوء يمسح على القلنسوة. Somebody is unable to wipe over their يضره المسح على الرأس. That wiping his head will hurt him. Then he doesn't even move to tayammum. Then he places a cap on his head and he can wipe over that. Or if a person has a problem or ضغط يعني لابد أن يشد عليه عصابة. That he needs to have a bandana or something tied around his head in order to manage that pain or keep him for those three things that we mentioned. Then he can wipe over that without taking it off. وإن بغسل لا فرق بين الغسل والتيمم والوضوء كل ذلك صح. فقط إن كان الصداع يعني لا يزيد المرض ولا لكن يستمر أو يزيد أو يخاف فقط بالخوف الماضي. نعم ولكن الألم بنفسه الألم إذا كان سيزيد أو سيستمر هذا وإلا الألم طبعا سيزيد لو ينزعها ولكن لا يعني حينما يعيدها يعيد كما هذا عاد لا بأس يزيلها نعم. So if it's a headache that he has, that just tying something around his head is just temporarily relieving the pain, then that doesn't count. We're talking about that it's going to elongate the illness or start a new illness or increase the illness. هذا لا فرق بين الوضوء والغسل كل ذلك يصح. And then this wiping instead of washing applies to wudu and to ghusl and applies direct to skin or over a covering as was mentioned. فهي وهي ليست كالخف أيضا ممكن تضع الجبيرة أو تضع مثلا بدون طهارة أصلا لأن الخف أصلا لابد أن تلبسه على طهارة وأما الجبيرة في أي وقت وضعتها بحاجة للدواء فتمسح عليها. And this is unlike the wiping over the leather khuf where you have to have wudu before you put it on. وبعد ذلك في المستقبل تمسح عليه لو انت قدر الله. سيأتينا إن شاء الله. And then you have to wipe after. Then you can wipe after you lose your wudu, but you have to have wudu initially before you put it on. With the cast or with any of these things that were mentioned or the ointment and so on, you don't have to have wudu before you put it on for you to be able to wipe over it. بغسل أو بوضوء صح معظم الشيء لا بد أن يصح من الجسم شيء يصح للغسل معظم الجسم أو نصفه أو أقله ولكن لا بد أن يصح شيء من الجسم يبقى للغسل. And this only applies if there is a portion of the body that can actually be washed. Whether it's all of most of the body or 50% of the body or even less than that, as long as there is a portion of the body that you can still wash, then you would still do wudu and ghusl and then wipe over the area that you need to wipe over. إلا إذا قل جدا كيد أو رجل ما بقي من الجسم إلا يد أو رجل هذا ينتقل إلى التيمم. Until it goes down to just one individual limb that remains that can be washed. If it's only one limb that remains, a hand or a foot, then you no longer do wudu or ghusl, but you do tayammum. نعم ويشترط أيضا في المسح وغسل السالم لم يضر بجريح لو كان هذا صحيح يا غسلته يؤدي إلى مرض الجريح اللي ما دي المسح تتفق أو تتغير التيمم معناها صرت لأن الأعضاء لأن في الحديث الصحيح مثل المؤمنين في توادم وترحم كالجسد الواحد إذا اشتكى من عضو تداعى له سبب فأحيانا يكون هذا عضو صحيح هذا يرى ممكن تغسله ولكن لو غسلته ومسحته الآخر يتأثر هذا الذراع بغسل هذا. نعم. تترك عنك دم المسح وتنتقل للتيمم.
إذا كان الصحيح غسله سيؤدي إلى ضرر المسح إلى الجريح. اترك عنك، لا تمسح على الصحيح، لا واترك عنك وانتقل إلى التيمم. إلا بحالة سير الكرة. So then if that which is able to be washed is fine to be washed in itself, but وتمسح الآخر. But and you wipe the thing that cannot be washed, but washing the healthy limb will lead to harming the limb that is not able to be washed. Then you go to tayammum. نعم. Except with one exception. أقل ما صح وغسل السالم لم يؤذي بالجروح ولم يؤلم. أو فإن يكون جرح بأعضاء الوضوء، هناك مسألة هي التي سنذكرها الآن، يكون جرح بأعضاء الوضوء لا يمكن مسه لا بالتيمم ولا بالماء. لا يمكن مسه لا بالماء ولا بالتيمم، لا يمكن أن تمسه. أحيانا يكون الإنسان روح لا يمكن أن تقرب من هذا، يعني بيجب. لا يمكن. وهي بأعضاء الوضوء، أعضاء الوضوء ليست أعضاء التيمم، لأن أعضاء التيمم خاصة الوجه واليدين للكعان، لكن إذا كانت في الذراع أو في القدم أو في الرأس فهذا يكون بيشرح بأعضاء الوضوء، ففيها ثلاثة أقوال: قول يتيمم وتيمم كاملة، قول قال يتوضأ وضوء ناقص، قول ثالث قال يجمع بينهما، يتوضأ وضوء ناقص ويتيمم. يبي أعضاء الوضوء لابد أن تفهم في هذا. So then now we are in the case where note that in this case he's unable to do wudu or tayammum on the spot. لا يمكن أن يمسها أصلا. So now we're talking about that, and in the case that this is not one of the tayammum limbs, this is just one of the wudu, one of the limbs that is required for wudu but not required for tayammum. منع اليدان والوجه فقط. Which means only the two hands to their wrists and the face. The arms are sunnah for tayammum, so then we're including the arms in this statement. So if it's the arms, for example, or the head, or the feet, etc., then there is something on them that you cannot touch with water, you cannot wipe, you cannot do tayammum either. So of course, the tayammum has nothing to do with those parts. So now there are three opinions. Because you're able to do a full tayammum, but you're not able to do a full wudu, the first opinion is that you do what you can do fully, which is the tayammum. There's another opinion where what is preferred is to do an efficient wudu, to do a wudu and completely skip over that part without wiping. And then and the third opinion, which is the most careful opinion, is to first do that with deficient wudu, and then before you pray, you do the tayammum. And this is the most careful and cautious opinion, the best opinion to take. اتركوا ما في الا وضوء ناقص، ما تنتقل الى تيمم ناقص بدل ما So then there's only one opinion though, if it's on the limbs of tayammum, في الوجه او في اليد, it's in the face or it's in the hands directly. And that opinion is, of course, it's better to have a deficient wudu than a deficient tayammum. If you can't do the full wudu or full tayammum, then do a deficient wudu. نعم. ان يكون بروح باعضاء البدن وهو التيمم يتركه وللوضوء ينتقل. وإن يكون الجرح بأعضاء الوضوء فجمع ماء مع صعيد قد رضوا. وسننتهي هنا عند هذا الباب، والدرس اليوم قليل، ولكن الحفظ قليل والفهم قليل والتركيز قليل والاعتناء قليل واللعب كثير. So inshallah we will end here, and we will keep it short because your memorization is little and your attention is little and your playing is much. اللهو كثير. You're wasting, you waste a lot of your time. اللهو كثير وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب. هذه حياتكم. This is your life. That this worldly life indeed is nothing but idleness
and entertainment. ما فيكم واحد الآن إلا ويمكن خمس ليال وست ليال وسبع ليال على الجبال ليرى الطبيعة. That there's none of you except that you need to take a vacation every year at best to go to the mountains to see nature. Every few months to go at least at best to the mountains and look at nature. كم ساعة تمر؟ How many hours do you أخبرنا spend? أخبرنا يا أبا بكر. At least four. Four hours. تمر الساعة. ليس للتفكر؟ It is not pondering. لو كنتم للتفكر لقرأتم العلم. If it was for pondering about Allah قولوا لك كذبتم ما تفكرتم. Then say you have lied. You have not. كذبتم لماذا تقولون أنكم تفكرون؟ Why are you saying you're pondering? ما تفكرتم واحد عاصي ترك فرض العين. A person who is disobedient, who has abandoned his seeking of obligatory knowledge. كيف يقول يتفكر في السماوات والأرض؟ How can he say he's pondering about that? هذا يلعب بخلق الله السماوات والأرض. He's playing with the creation of Allah سبحانه وتعالى. أنا أكره هذا الكلام عندكم نمشي نتفكر ونرى الطبيعة ما كذا كذا. But I hate these lies that people say that we are going. أرى الطبيعة تفكر تتفكر في ماذا؟ Look at nature and ponder about Allah سبحانه وتعالى. عاصٍ إجماعا تركت فرض العين وقدمت عليه اللعين. You have left the obligatory. عاصٍ إجماعا. You're disobedient by consensus. You have left the obligatory and went for entertainment. حتى ولو هذا يعني أنا هذه الفكرة عندي غريبة جدا. خلينا نشوف السماء ما دلكم إلا على الفساد. ما دلكم السماء إلا على الفساد. Say you want to get some fresh air and look at the sky. ترجع بما لا ترجعون. But what do you come back with? What benefit do you come back with? صورة في الهاتف. It's a nice pictures on your phone. من أين كنت؟ Where were you? كنت في Lake Tahoe. I was in Lake Tahoe. ما هو بيروفور ما أجملها خلاص طيب ما أجملها هذا صحيح بابك هذا صحيح هي جميلة فعلا نعم نعم ولكن ما هذا صحيح سبحان الله نعم 100% ولا 98% 100 plus 10% أستغفر الله من أحوالكم لا إله إلا الله أنا فكرة غربي جنن يعني كما تقولوا جرايم كريزي جننتموني بفكركم فكرتكم جنن يعني your mentality that drives me crazy يعني أعوذ بالله قوم ما عندهم من العقلية إلا يعني خلينا ننظر الطبيعة خلينا نرى الجو الطبيعي هي بلادة حقيقة هي بلادة نوع من البلادة واحد ما صلى وما تطهر وما حفظ الأخضري وما حفظ ابن عاشر وما حفظ الشرنوبي ما هي فايدة الطبيعة عليها ببكر أخبرني هل تضيع وقت ولا تضيع أخبرني كل مصيبة ما هي فايدة الطبيعة عليها لعب أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم أنت إذا لم ترجع بفكرة وتتعلم دين الله ما هي فايدة قل يا غير اللعب أخبرني and if your travels and your entering into nature and getting your fresh air does not bring you back with a resolution that I must learn my required knowledge I must ما حفظت وما فهمت Of me, if you come back, you didn't understand anything, you didn't learn anything, and you have no inclination to do any goodness, then what have you benefited? أخبرني. ما هي فائدة هذه السب؟ ما هو فائدة هذا السب؟ Tell me, what is the benefit? أنا أخبرني فقط. هل فيه فائدة؟ خلاص. هو الأمور. هي هو العلم بنفسه إذا لم يدلك على الله تعالى لا خير فيه فما بالك If the knowledge itself does not lead you to Allah subhanahu wa ta'ala, then there is no benefit. How about vacations? It just ends up in the waste of time. Your whole lifetimes are wasted. ضاعت أعماركم ضاعت. توبوا إلى الله توبة نصوحة. So repent to Allah,
A sincere repentance. التوبة الرجوع ما كان الإنسان فيه من الغفلة. And repentance is to abandon the heedlessness that you're in. هي الغفلة هي أم المعاصي كلها. To be heedless of Allah and His commands and ignorant of them is the mother of all and the foundation. والغفلة الغفول عما أمر به الإله ونهى عنه الوراء وهي لديهم أصل كل ذنب وأصل هي أصل لديهم أصل كل ذنب. Heedlessness is to be unaware or ignorant of. أما أمر به الإله ونهى عن الوراء. Commanded and forbidden the creation. وهي لديهم أصل كل ذنب. And it is mentioned by the scholars as the root of all sins. أي غفلة فوق الإنسان يعتقد أنه يمر الطبيعة يتفكر في ملكوت السماوات والأرض وما يحفظ الأخضر ولا ابن عاشر ولا السرنبي أي غفلة فوق هذا. What ignorance is there is for a person to go and to look at nature and يغير الجو and change his environment and then just come back to everything like before and not to memorize even the most basic of texts and how to be a Muslim. هذا تعتقد هي غفلة وليس غفلة. Is this ignorance? Is this heedlessness or is this not heedlessness? هل هي الغفلة؟ طيب الغفلة هي رأس المعاصي. ماذا قال ربنا في الغافلين؟ ماذا قال ربنا في الغافلين؟ What does Allah say about the heedless? قال إنهم إلا كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون. Allah says indeed they are like grazing animals rather they are worse indeed they are the heedless ones. هذه حالة الأغنام تنظر إلى أحسن الأعشاب وأحسن المرعى وتأكلون وترجع. Even the goats, they do look at the nature and they look at the best plants and the best trees and they eat them. And they go and they breed and so on and that's their life. So they enjoy themselves, they have their desires, they have children. They eat their food. مرتاحون شهوتهم كاملة شهوتها كاملة الأغنام. They're completely satisfying their desires. المرابط الحاج رحمه الله تعالى في وقته قال الناس الآن بقر بقر حقيقة. المرابط الحاج رحمه الله have mercy on him said that people today are like cows. يرعون ويرجعون. They just graze and come back. يرجعون ما أين أنت هذا مكان الزوج هذا مكان الزوج هذا مكان الأطفال. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. أنا أعرف أنكم تنتقدونني أنا أعرف ذلك وأعرف أنكم تصفوني بالشدة وأعرف أنكم تصفوني بالغضب أنا أعرف هذا. I know you're criticizing me and saying that you know I'm angry and strict. أنا أتصفوني بالشدة وبالغضب وبالصعوبة صحيح. That I'm tough and strict and angry. ولكن هل هذا غضب لي أنا؟ هل أنا؟ But am I angry for my sake? هذا غضب لفساد المسلمين. This is for the sake of the ummah, for the corruption. هاي المسلمون فسدت يعني أحوالهم أحوال يعني. The state of the Muslims غير لائقة غير لائقة. Is not befitting of what. غير لائقة بالمسلم أن يكون حاله. Is not befitting of Muslims to be like this. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه يا من وفقت أهل الخير للخير وأعنتهم عليه وفقنا يا ربي يا ربي يا الله يا من وفقت أهل الخير للخير وأعنتهم عليه وفقنا الخير وأعنتهم عليه يا من لا تراه العيون ولا تخالطه الظنون ولا يصفه الواصفون ولا تغيره الحوادث ولا يخشى الدوائر يعلم مثاقيل الجبال ومكاييل البحار
وعدد قطر الأمطار وعدد ورق الأشجار وعدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار لا تواري منه سماء سماء ولا أرض أرضا ولا بحر ما في قعره ولا جبل ما في وعره اجعل خير أعمالنا أواخره وخير أعمالنا خواتيمها وخير أيامنا أيام نلقاك بها يا رب اللهم اجعل خير أعمالنا أواخره وخير أعمالنا خواتيمها وخير أيامنا أيام اللهم اجعل خير أعمالنا أواخره وخير أعمالنا خواتيمها اللهم اجعل ما تبقى من أعمالنا خيرا يا رب اللهم اجعل خير أعمالنا أواخره وخير أعمالنا خواتيمها اللهم اجعلنا ممن نزداد فيهم الإيمان يا اللهم اجعلنا ممن قلت فيهم وقولك الحق فبشر عبادي الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك اللهم اجعلنا ممن قلت فيهم ولا يخافون في الله لومة لائم يا رب ولا يخافون في الله لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء اللهم اجعلنا ممن قلت فيهم ولا يخافون في الله لومة ذلك فضل الله يؤتيه من يشاء اللهم اجعلنا ممن قلت فيهم إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة فهم يقولون اللهم اجعلنا نبينا محمد صلى الله عليه وسلم جزا الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم جزا الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم جزا الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم ووالدينا وأشياخنا جزا الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم ما هو أهله ووالدنا وشيوخنا جزا الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم ما هو أهله ووالدنا وشيوخنا اللهم صل صلاة تامة وسلم سلاما تاما على نبينا ورجل بالكرم وتزال به الهموم وتدرك به الرغائب وتقضى به الحوائج وتنام به الأمل وعلى آله وصحبه وسلم في كل لمحة ونفس ما لديك كل من أملك اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم عدد خلقك ورضاء نسبك وتعرف ذلك سبحانك اللهم شكرا لا اله الا انت يا رب نسالك التوفيق يا رب نسالك التوفيق يا رب